ناظرین، ماڑے سامنے اس ٹائم خواجہ خرم صاحب ہاں، جیہڑے زکوٰۃ کمیٹی نے چیئرمین وی ہیں۔ انہاں نی کاوش نال اور ساجد صاحب نی کاوش نال ماشاءاللہ اے سرکل کم جے شروع ہوئی رہیا، اس نال گل بات کرنے۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت پاک ٹھیک ہے؟ اللہ شکر، ٹھیک ٹھاک صبر صاحب۔ اچھا جناب، کیا سو عوام کی میسج دینا چاہنے انتظامیہ کی؟ صبر صاحب، سب توں بڑی آواز تساں اس ٹائم پر جی۔ حلقہ چ، LA-2 چ۔ جی۔ بالخصوص چکسواری وچ۔ جی۔ تے تساں نا شکریہ ادا کرنے آں جیہڑے ساڑے نال تعاون کرنے ہو۔ جی۔ اج توں کوئی مہینہ ڈیڑھ پہلے چا ریاض نے انہاں وی اپنی مدد آپ تے روڈ جس ٹوئے پے وے بنائی ہے۔ تقریباً 50، 60 ہزار روپیہ لایا سی، اتنا مکی پتہ لگا سی۔ تقریباً 70 ہزار روپیہ اس ٹائم خرچہ جی۔ انہاں آیا۔ اللہ نی عزت ہے جی۔ پلس ہن پھر بہت بری حالات ہوئی گئی۔ جی۔ پھر بھائی ساجد نال کوئی صلاح کیتی، اساں کوئی رلی ملی کرنے آں کم۔ جی۔ تے بہت شکریہ انہاں دوستاں نا جنہاں اساں اعتماد کیتا، تعاون کیتا۔ اچھا تعاون کیتا۔ جی۔ ٹھیک ہے، اس اساں کوئی سیاسی بیس پر گل نہ کرنے، جی۔ سب عوام علاقہ نی مدد نال اساں ایہہ کم شروع کرایا۔ تے کوشش ہے کہ اساں اپر خادم رضوی صاحب ہوراں نے جیہڑی کوٹھی ہے اتھا تک جیہڑے مین بڑے ٹوئے او بند کراں۔ جی۔ تے ساڑا خرچہ تقریباً 2 لکھ نے راؤنڈ اراؤنڈ تھیا۔ جی۔ پر میں گزارش یہ کرنا چاہنا تساں نی وساطت نال کہ سب توں پہلے MDA کی میں مخاطب ہوساں، خدارا، خدارا، جیہڑا ٹیکس تساں سب لانے ہو، اساں تساں کی عوام دینے آں۔ پر اساں کی تساں ریلیف کیا دتے آ، کیا ڈویلپمنٹ اساں چارجز دتے نے، جیہڑے کہ پانی پیپ سن، او وی لوکاں پٹی کندے اتھوں۔ جی۔ ایہہ گل تساں مہربانی کرو، MDA نظر ثانی کرو۔ دوسرا، چوہدری قاسم صاحب منسٹر نے، میں انہاں کی مخاطب ہاں، چیئرمین بلدیہ چوہدری نعیم صاحب، میں تساں نے مخاطب ہاں، بلکہ نعیم صاحب تساں نی اتھا سوسائٹی وی ہے کہ نکی جی، ٹھیک ہے؟ تو تساں نے اگے بننا سو ایک ادارے چ کسے منصب بیٹھے ہوئے ہو، تو دوئے ول جنے رلی دا MDA نے کوئی معاملات کرو کہ اساں کی اس ایریے کتنی آبادی رہنی ہے، تو مین روڈاں نے حالات کیا ہے، کتنا ک اساں اپنی مدد آپ کم کراساں۔ تو مہربانی کرو، تے کوئی ساڑے پر وی رحم کرو کہ ہر روز ہر بندے نے معاملات، مہنگائی نا دور ہے، نہیں نظام چلنا پیا۔ تے اگوں تساں میں شکریہ ادا کرساں، اگر کوئی ساڑے پر وی نظر ثانی کرو، تے بالخصوص MDA۔ جی۔ تے جیہڑا کم ہوئی رہیا خرم صاحب، عوام علاقہ نے تعاون ہوئی رہیا؟ بالکل جی، عوام علاقہ ہے۔ اساں کلے کچھ نہ کر سکنے۔ اے جتنے کھلتے ہیں، کوئی دوست ساڑے کماں کاجاں پر۔ جی۔ میں جی اساں بہت تھینک یو انہاں لوکاں نا جنہاں اساں کی سب اعتماد کیتا ہوا۔ جی، بڑی مہربانی۔ اچھا، چاچا ریاض صاحب، تساں کیا ماشاءاللہ انہاں بیا 70 ہزار تقریباً خرچ کیتا ہے۔ اللہ کیتا تو ہوئی ہے، تو ہن محکمہ جیہڑا نا، محکمے نی عدم توجہی وجہ سے یہ نالی بنتی ہے۔ جی۔ اگر محکمہ اپنی نالی کی ٹھیک کری چھوڑے۔ جی، ادھر نالی ہے سی؟ بالکل ہے۔ تے ظاہر ہے مٹی پٹی ہمیشہ، ہن نالی تاں نہیں بلاک ہوئی۔ ادھر مٹی پھر محکمے نا کم ہے ٹھاکنا یار۔ صحیح گل ہے، کوئی شک نہیں۔ تاکہ نہ ہن میں کسا کی ٹھاکاں، میں اتھا رہنے والا ہاں، جی۔ تے پھر میں کسا نال گھلی تے نہ سکاں۔ صحیح گل، کوئی شک نہیں۔ کہ جب پانی اتھے لوکاں لائے، جی۔ جیہڑے ناجائز ہے، یہ اصل سڑکاں نی بربادی تے یہ چیزاں نا۔ جی، صحیح گل ہے۔ تے محکمہ نا کم ہے توجہ دے یار، یہ ماڑی نالی ہے، اتھے تساں پانی سٹو یا اس سڑکاں پانی نہ سٹو۔ جی۔ جی چاچو، ساجد صاحب، تساں نی کاوش نال ماشاءاللہ کم ہوئی رہیا ہے۔ صبر صاحب، تساں شکریہ ادا کرنے، ٹائم کڈی آئے ہو۔ جی۔ تے تھینک یو تساں نی۔ جی۔ تے MDA کی گزارش کرنے ہیں کہ روڈ ٹھیک کرن، انہاں نے کم ایسا ٹیکس دینے، پلاٹ نہ کرانے تاں وی، تے بنا تاں وی۔ جی۔ تے اس تو بعد قاسم صاحب MLA نے، انہاں نے وی کم ہے اتھے تھوڑا جہا دیکھ بھال کرن، تے بے شک۔ نعیم صاحب وی بیٹھے ہوئے اتھے، تے انہاں نے وی کم ہے، انہاں نی سوسائٹی وی ہے اتھے، ساری عوام لنگھنی ہے، تے اساں اپنی مدد آپ سارے بندے کم کرائی رہے ہیں، تے اس نے کوئی نظر ثانی کرو، تے مہربانی ہے۔ جی چاچو، تساں بولو پلیز۔ ہاں جی جناب، میں یہ میسج دینا چاہنا کہ کم MDA نا، تے MDA نہیں کری رہیا، تے اے جناب دا عوام آپے چ رلی ملی تے ایک دوئے نا کلیکشن کری تے کران لگے نے کم۔ اگے وی انہاں 60، 70 ہزار روپیہ لایا، لیکن سب تو بڑی پرابلم اے ہے کہ جیہڑیاں نالیاں اتھے نہیں بنتیاں، اے پانی روڈ اپر لگنا، اس نی وجہ نال روڈ پٹن ہونی۔ سر، جیہڑی نال بنتیاں، او وی آنے مٹی پی کے بند ہوئی گئی۔ بند ہوئی ہیں نا، یہ تے پرابلم ہے نا۔ تے محکمے نا کم ہے اتھے MDA نا کہ نالیاں بنان سائیڈاں پر۔ چلو، اے تاں اساں اپنے خرچہ کری تے کرن لگے ہیں، لیکن نالیاں نہیں میں اے وی تقریباً 2، 2.5 لکھ تک ہوئی سی نارمل۔ 2، 2.5 لکھ روپے اس نے لگے ہیں۔ تساں دے سامنے اے کم جاری ہے۔ جی، دساں وی انشاءاللہ۔ کم کرن لگے ہیں۔ تے عوام علاقہ نا شکریہ جنہاں نے تعاون نال اے جیہڑا نا سلسلہ چلی رہیا۔ جی جناب، تساں کیا میسج دینا چاہنے ہو؟ جناب، اساں یہ میسج ہے کہ کم تو کم MDA نے ساڑے پر مہربانی کرنی چاہینی ہے۔ بے شک۔ کہ اے روڈاں شوڈاں، اے نالیاں شالیاں نا کم انہاں نا ہے، اے تے کوئی بنے صحیح کرن، ساڑے پر مہربانی کرن۔ ساڑا یہ میسج ہے MLA صاحب ہوراں کی کہ بھئی اے روڈاں شوڈاں، اے تساں نا کم ہے بنانا۔ بڑی مہربانی جناب۔ مہربانی کرو جناب ساڑے اپر، اساں نا ایہہ میسج۔ جی بزرگو، تساں کیا آخنا چاہنے ہو؟ او آخنے جی، اچھا چڑھے روڈ بنا دے، روڈ بڑا سی، کم جی، اتھے قاسم شریف صاحب نا، نعیم صاحب نا۔ سڑکاں جناب حل کرن، نالیاں بنن، پکیاں سڑک بنی۔ انشاءاللہ، انشاءاللہ بنیا سی۔ ٹھیک ہے جناب، کوئی بندہ میسج دینا چاہنا ہے، سن دسو بھائی جان۔ اے جناب چکسواری نے سینئر صحافی صاحب بھی ماشاءاللہ تقریباً پیسے 5000 روپیہ، 5000 روپیہ انہاں بھی راستے میں دیتا، اللہ پاک نے خوش رکھے۔ تے باقی جنہاں بندے نے سپورٹ کیتے، اللہ پاک انہیں بھی خوش رکھے، جزاک اللہ خیر۔ انصر غزالی صاحب، ماشاءاللہ، جزاک اللہ۔ ماشاءاللہ، حاجی دوست صاحب بھی دیتا جی پیسے۔ مہربانی جی۔ نہیں، ماشاءاللہ، کتنے دیتے چاچا پیسے؟ ماشاءاللہ جی، حاجی دوست صاحب بھی ماشاءاللہ 3000 روپیہ دیتا، اللہ پاک انہیں خوش رکھے جی۔ اے بڑا صدقہ جاریہ جی، اے بھی ثواب نا کم ہے۔ اے جناب عنبر صاحب کو انہیں بھی سیمنٹ ترے گتھیاں بھیجیاں، اللہ پاک انہیں خوش رکھے۔ ظاہر ہے ناظرین، 1630 روپیہ سیمنٹ نی بوری ہے۔ ناظرین، جے سیمنٹ بوریاں دسیاں، راجہ عنبر صاحب انہیں ترے بوری سیمنٹ بھیجیاں، اللہ پاک انہیں خوش رکھے۔ ظاہر ہے ناظرین، سیمنٹ نی بوری تقریباً 1630 روپیہ ہوئی گیا غالباً۔ کوئی 10، 5 روپے اپر تھلے ہوئے، میں صحیح کلیئر کوئی نہیں، 1630 روپیہ۔ تے باقی ناظرین، اے وی مال تیار ہوئی رہیا۔ اے تساں تکی سکنے ہو، بڑا مضبوطی تے کم کری رہے ہیں۔ چیئرمین جڑے زکوٰۃ نے خواجہ خرم شہزاد صاحب اور جڑے چاچا ساجد صاحب، انہاں نے کافی کم شروع ہویا سی۔ تے چاچا ریاض وی ماشاءاللہ پہلے کم کریا سی، اللہ پاک انہیں خوش رکھے۔ تے باقی ناظرین، سو اے تکی سکنے تھوڑا جہا کم ہویا۔ اے کیمرہ ماری کے دسنا سی، تھوڑا جہا کم ہویا۔ اے تقریباً ناظرین چھ بوریاں سیمنٹ لگیاں تھے، چھ بوریاں۔ ظاہر ہے ناظرین، مہنگائی ہے اتنی نہیں۔ تے چاچا ساجد صاحب اے گل بائی ہے مگی، اے پتر تھوڑا کم کراساں، ستھرا کراساں۔ تے جنہاں جنہاں بندیاں اتھے سپورٹ کیتی ہے، سیمنٹ دتا انہاں، عنبر صاحب، راجہ عنبر صاحب، انہاں نا شکر ادا کرنا۔ تے اے ناظرین، تھوڑا کم اے ہویا تے باقی اے ہویا۔ چھ بوری سیمنٹ ناظرین لگی گئے تھے۔ باقی اللہ تعالیٰ کی دعا کرنے، اللہ تعالیٰ سبھاں کی اچھے کم کرنے توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔ جزاک اللہ خیر۔ ناظرین، ماڑی گل میں نہیں کرنا۔ حاجی دوست صاحب انہاں 3000 روپیہ دتا، ظاہر ہے ناظرین، بندے کول بھجے نہیں کسے ٹائم پیسے ہونے کول۔ تے اے 3000 نہیں سمجھی کہ ناظرین، 3 لکھ ہے۔ جیڑا خوشی نال بندہ دینا 3000، او سمجھو 3 لکھ ہے۔ 1 روپیہ جے دینا سمجھو خوشی نال 100 روپیہ ہے۔ اللہ پاک انہیں خوش رکھے۔ ماشاءاللہ ناظرین، بڑے خصوصی تعاون کرنے ہاں حاجی دوست صاحب بھی، حاجی داؤد کاشف صاحب، اللہ پاک انہیں خوش رکھے۔ تے باقی ناظرین، تساں تکی سکنے ہو، کم ماشاءاللہ بہت اچھا ہویا۔ تے باقی جیڑے انہیں گزارشاں، ناظرین، سب تو پہلے میں شکر ادا کرنا چیئرمین زکوٰۃ جناب خواجہ خرم صاحب نا، ساجد صاحب نا۔ اج کل نا دور ناظرین اے ہے کہ 100 روپیہ اگر بندہ کوئی دینا ہے، او وی سوچی سمجھی کے دینا کہ واقعی بندہ کم کراسی یا نہیں کرانا۔ ذرا ناظرین، اے تقریباً 2، 2.5 لکھ روپیہ لگسی تے انشاءاللہ اے سڑک سوہنی جاسی۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ مگی حق سچ لکھنے نی، بولنے نی، دسنے توفیق عطا فرمائے۔ اگر ناظرین ماڑے کول کوئی بولنے وچ غلطی ہوئی ہے یا انہاں دوستاں کول کوئی بولنے نی غلطی ہوئی گئی ہے، میں معذرت کرنا۔ اللہ پاک سبھاں کی حق سچ لکھنے نی، بولنے نی توفیق عطا فرمائے۔ جنہاں جنہاں بندے اتھا ناظرین سپورٹ کیتی ہے، اللہ پاک انہیں خوش رکھے۔ آمین ثم آمین۔ جزاک اللہ خیر۔